السلام علیکم دوست سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ادا ایئرپورٹ تے ویندے پئے ہیں۔ عبدالرحمن، حمزہ، حاجی طاہر، چنڳے بھلے لوگ، چار پنج بندے آندے پئے ہن۔ انہیں کوں ایویں گھنݨ ویندے پئے ہیں۔ اے ترے گاݙیاں۔ اے ݙیکھو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، پیج بݨیا ہویا ہے۔ اے تریہے گاݙیاں ساݙے اپݨے سعودی عرب دے وچ ماشاءاللہ، اونویں گاݙیاں ڈھیر ہن ماشاءاللہ۔ اے ساݙے اپݨے چلݨ دے واسطے ہن، محبتیں والے جوان، محبتاں ونڈیسو، پیار ونڈیسو۔ تے تہاکوں ݙکھائے سے گاݙیاں ماشاءاللہ۔ تے اڄ ایئرپورٹ دی تیاری ہے، چیف عبدالرحمن خان آندا پئے، تے طاہر آندا پئے، طیب آندا پئے، ثقلین خان، حمزہ خان، سامی خان، سارے اپݨے رشتہ دار آندے پن، ویندے پئے ایئرپورٹ تے گھنݨ واسطے۔ محبتاں ونڈیسو، پیار ونڈیسو، ٻہوں مہربانی، کمال محبتاں۔ ویڈیو زیادہ توں زیادہ شیئر کریسو۔ اڄ جمعہ دا ݙینہوار ہے ماشاءاللہ، 12 تاریخ ہے، چوتھا مہینہ 2025 ہے۔ پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو۔ اڳلیاں ڳالھیں اور تہاݙے نال بعد کریسوں انشاءاللہ تعالیٰ، شادی دے بارے وی تے حالی نکاح تھئے ساݙا انشاءاللہ۔ اڳلا والا تہاکوں پروسیجر بعد ݙسیسوں۔ محبتاں ونڈیسو، ٻہوں سارا پیار ݙیندے پیو، عزت ݙیندے پیو، تہہ دل کے شکریہ ادا کریں، ٻہوں مہربانی۔ السلام علیکم۔ اے سنگت گاݙیاں تیار تھی ڳئن، اڳوں پچھوں لا جو گاݙیاں سئیں، پچھے ڄلو پچھے۔ اے۔ بھائی جان دی طرح بڑی مدت دے بعد۔ سرکار۔ اچھا، ٹھیک ہو؟ خوش ہو؟ اللہ سلامت۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ سلام کرو۔ کیا حال؟ کیا حال؟ ٹھیک ٹھاک؟ تے بھائی جان، اے ݙیکھو ایئرپورٹ دے اتے نا، اے خانہ کعبہ دے ماڈل رکھے نے۔ 2000 اچ ایویں ہاوے، 2004 اچ خانہ کعبہ ایں تعمیر تھی ڳیا ہئی، چینجنگ تھی ڳئی۔ اے 2005 اچ ہے، اے 2006 اچ ہیوے۔ اے ݙیکھو اڄاں تعمیر تھیندا پئے۔ اے 2007 اچ ہے، اے 10 اچ۔ اتھاں ݙیکھو تلو لڳا پئے۔ اے 2013 دی تصویر ہیوے، اے 2016 دی، اے 2020 دی، اے 2021 دی، تے اے ہیوے 2024 دی۔ ماشاءاللہ، ہݨ جیڑھے لیٹسٹ ہے خانہ کعبہ، اے ایئرپورٹ دے اتے رکھ ݙتے نے۔ ویندے پئے، اتھاں ہک راہ رکھے نے، اتھاں ایئرپورٹ تے اوسو نا، اے حجاج کیمپ دے اتے۔ تے اتھاں تساں ݙیکھسو، اے تہاکوں مل ویسی۔ جدہ عبدالرحمن وی، باقی سارے چھوہر سارے آ ڳئے ہن۔ کجھ وچ ہک ݙو دلہے ہن سارے نویں، جیویں کہ تہاکوں ݙکھالاں، اے نواں دلہا ہیوے۔ ایندے پچھوں والا چٹے کپڑیاں والا اے جیڑھا ملدا پئے، اے نواں دلہا ہیوے۔ اے سردار صاحب کھڑے ہن، ݙیکھو۔ اے ثقلین خان ہی آئے ہن چھٹی توں، پنج چھ ڄݨے آئے ایئر سیال توں۔ ایݙو ماما خوبصورت ہی آئے ویس۔ ہاں۔ اے سئیں، اے ݙیکھو، اے عبدالرحمن، باقی سارے ݙیکھو۔ جیڑھے جیڑھے ہن پاکستانی سو۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔